واري جو دماغ خراب ٿي ويو آهي يا منهنجي ٻنيء ۾ پوء هر آهي. اڙي تون اهڙو معتبر ٿي ويو آهين يا جو تو مون کان اجازت ورتي آهي جو تون منهنجي ٻنيء ۾ پوء هر آهين. تنهنجي ٻني هئي، هاڻ ريس قمر جي ٻني آ، تون ڀلي پڻهين کان پڇو سگهينو. هلو بابا. اي بابا هي ڇا پيا اچن؟ ها؟ اي مار خدا جي پني، 150 ڍڳيون، اهي کپائي، 1200 ايڪڙ زمين انهي کي چٽ ڪئي، باقي جي بچا ٻه ٽي ايڪڙ اهي به کپائي ڇڏي. واه ڙي بابا واه، واه جو به ڪم ڪرين پيو. معنيٰ ته تون اسان رو ڪم ڀانئين ٿو ائين هلندو، سال ڏيڍ کان پوء ڀانئين ٿو ٻئي ڄڻا اچي انهي زميندار ڏي وري 250 روپيه تاريخ تي ڪمائينداسين. واه ڙي واه، واه جو عقل ڏسي تون اسان کي برباد ڪري ڇڏيندين. 1200 ايڪڙ زمين سڀ چٽ ڪري، 150 ڍڳيون سڀئي وڃائي ڇڏي. مار خدا جي پني، باقي رڳو کائڻ پيئڻ لاء ٻه ٽي ايڪڙ زمين بچي پئي، اها به کپائي ڇڏي. واه ڙي واه، واه ڙي واه، تون ته ڀانئين ٿو اسان کي جيئڻ ئي ماري ڇڏيندين. واه ڙي واه، واه، آئون ڪونه، ڪونه زمين ڪونه ڏيندس، ڀلي مون کي ماري ڇڏيندين، ماري ڇڏيندين، آئون زمين ڪونه ڏيندس، زمين ڇا جي لاء ڏيان؟ آئون زمين ڪونه ڏيندس، پري ٿيو. آئون ڀلي مون کي ڀلي ماري ڇڏيو، ٽريڪٽر هيٺان منهنجي سسي اچي وڃي، پر آئون ڪونه ايندس، ڪونه ڏيندس، ڪونه ٿيندو. بس ها، ٺهيو، آئون ڪونه ايندس. ٻني آئون ڪونه ڏيندس، هرگز ڪونه ڏيندس، ڀلي خونن جون رنديون لهي وڃن، آئون ڪونه ڏيندس، ڪونه ڏيندس، هرگز آئون ڪونه ڏيندس، بس ڪونه ڏيندس، بس. توکي مرڻو آ ته مر، پهرين ريس ڪمر کان تون ڳالهاء. هيڏانهن ڏي. پري ٿي ري، ريس قمر دين چڱو مڙس آهي، ها؟ ٻني اسان جي هري اسين ڪونه ٿا ڏيون، ريس قمر دين مون کي ڇا اري بابا زميندار هيا، هاري ته آهو. زميندار ڇڏيو زميندار. هاري ته آهو، زميندار هو. هي سڀئي اسان جون ابن ڏاڏن جون زمينون هيون، ڇا جون ابن ڏاڏن جون؟ مون کي به قمر چيو آهي هتي ٽينٽر وهائون، ٽينٽر وهائون. جوتا کائي ويندي باهه. راهه گناهي سسي هيٺيان لهي هوندي. اڙي پري ٿي نه. پري ٿي تون ڇا ڪندي ري؟ معتبر ٿيو آهين. اڙي معتبر تون به ڪونه آهين. قمر دين، قمر دين، هي اسان جي ابن ڏاڏن جون زمينون هيون، هي سڀئي هينئر هڻي کپائي ڇڏيون. نه اسان جا وڏن، اسان جا پر ڏاڏا هتي چڱا مڙس جوڻيجا، اسان جا ابا ڏاڏا هتي چڱا مڙس هل، هينئر تون وري معتبر ٿي وئين. آئون ٽينٽر وهايان ٿو پوء ڏسان تنهنجي پيء ۾ همت ڪانهي مون کي روڪي. سسي ڪڍي ڇڏيندو ٿي ٻڌائين ٿو. سسي ٿو ڪڍي مرڪي ڪو. تون ٽيڪٽر وهائي ته ڏيکار. آئون به زميندار ڪمر جو ڪار ڪريان، آئون وهايو ٿو ڏيکاريان. پري ٿي، مان چوين ٿو پري ٿي، نه ته اهڙو ڪم ڪندوسين. ٽريڪٽر ٿو وهي. اڙي بابا مون کي موسيري آرڊر آ. ٽريڪٽر آئون ٿو ڪايان، نه پري ٿي. ٽريڪٽر تنهنجي تون وئي تار زميندار هيڏا نه چڱا مڙس ته ماري اوطاق لاء ٽريڪٽر کائي وڃي. ڏسان ته ڪيئن ٽريڪٽر.